السلام عليكم تلميذات وتلاميذ بروميير اني باك. اليوم غادي نديرو التصحيح ديال الامتحان الجهوي ديال اللغة الفرنسية. قبل ما نبداو التصحيح خاصنا اولا نفهمو السياق ديال هذا النص هذا. هذا النص مقتطف من مسرحية أونتيغون، لا بيس دو تياتر أونتيغون، ديال الكاتب جون أنوي. لوتور هو جون أنوي، وكيجمع ما بين أونتيغون وإيمون في واحد اللحظة مؤثرة بزاف. أونتيغون كانت خدات قرار خطير بزاف، وهو دفن خوها بولينيس، يعني enterrer son frère بولينيس رغم المنع ولا لانترديكسيون ولا لا لوا ديال كريون. في هذا الحوار كنلاحظوا باللي أونتيغون تخيس، يعني حزينة، وكتكلم بطريقة غامضة حيت عارفة باللي النهاية ديالها غادي تكون مأساوية. كذلك النص كيبين الصراع بين لو دوفوار ديال أونتيغون لامور ديال ايمون الانتيغون و لو ساكريفيس ديال انتيغون، وهذا الشيء غادي يعاوننا نفهموه الاسئله ونجاوبوا عليهم بسهوله. لايك وتابوناو باش يوصلكم الجديد ديال الفيديوهات، وحاولوا تبارطاجيو لا فيديو على الزملاء ديالكم. وكنأكد على واحد النقطه مهمه، انكم لا لاحظتوا راه ما عمركم تيقوا شي واحد كيقول لكم تحط هاد الغومون ولا غتحط هادي، راه ما كاينش هاد المساله. ما كنقمروش على واحد الغومون وحده. شحال من واحد كان كيقول راه غتحط لابواط ميغفي لان ديجا تحطت العام اللي فات اونتيكون وقبل منها اونتيكون، دونك هاد العام تحط لابواط. دونك هاد القضيه ما تبقاوش تلعبوا عليها. حاولوا دائما نقراو لي غومون كاملين ونميتريزيو لي غومون ونعولوا على اي غومون غيتحط. هذه نقطه مهمه. كما كتلاحظوا معايا هنا الامتحان الجهوي الموحد لشهادة بكالوريا الدولة العادية 2026، يعني هذا الموضوع الرئيسي ديال المترشحين والمتمدرسون، مادة اللغة الفرنسية وجهة الدار البيضاء ستاد. أنا حاولت نقاد الامتحان على شكل طريقة باوربوينت باش يبان لكم واضح، لي كيستيون يبانوا واضحين والأجوبة هي غتبان لكم إن شاء الله واضحة. عندنا الشعب كاملين، علوم اقتصاد تدبير أدب وعلوم إنسانية وعلوم تجريبية إلى آخره. بالنسبة للحوار اللي عندنا ما بين إيمون وأونتيغون، lisez ce texte et répondez aux questions. Donc, on parle le texte bien. Qu'est-ce que tu vas Qu'est-ce que tu vas me dire encore؟ يعني إيمون كيقول لها اش غادي تقولي اش غتقولي دابا عاوتاني مازال. Antigone, jure-moi d'abord que tu sortiras sans rien me dire, sans même me regarder. Si tu m'aimes, jure-le-moi. يعني هنا أونتيغون كتقول ليه كون أي حاجة حلف ليا بلي غادي تخرج وما غتقول حتى شي كلمة، وبلا ما تشوف ليا في وجهي. إلا كنتي كتبغيني حلف ليا، شوف كيفاش غنطلبها منك. عافاك إيمون. دونك كطلب فيا باش مي. دونك elle le regarde avec son pauvre visage bouleversé. Antigone, tu vois, comme je te le demande, jure-le-moi, s'il te plaît, aimant, c'est la dernière folie que tu auras à me passer. كتقولي زعما هادي آخر مرة غادي نطلب منك شي حاجة مجنونة، شي حاجة بحال هادي. دونك ايمون ابري ان طون، يعني من بعد واحد شوية ولا من بعد واحد الصمت، جو te le jure، يعني قال لها راني غنحلف لك زعما جو te le jure. Antigone, merci. Alors voilà, hier d'abord, tu me demandais tout à l'heure pourquoi j'étais venu avec une robe d'Ismène, ce parfum et ce rouge à lèvres. J'étais bête, je n'étais pas très sûr que tu me désires vraiment et j'avais fait tout cela pour être un peu plus comme les autres filles pour te donner envie de moi. Donc هنا كتقول ليه شكرا. اذا غادي نقول لك البارح كنتي سولتي علاش جيت لابسه بحال جيت لابسه زعما اللبس ديال الاثمان وحاطه البارفان والغوج على ليفر زعما داك اللاكر. كنت غبيه شويه، ما كنتش متاكده واش بصح كتبغيني وكتشوفني زوينه. ودرت هادشي كامل، زعما قالت لي درت هادشي كامل باش نولي بحال البنات الاخرين وباش نعجبك اكثر. ايمون سيتي بور سولا. دونك قال لها غير على ود هادشي زعما. Antigone, oui. Et tu as ri et nous nous sommes disputés et mon mauvais caractère a été le plus fort. Je me suis sauvé. Et elle ajoute plus bas, mais j'étais venu chez toi pour que tu me prennes hier soir pour que je sois ta femme avant. Il recule, il va parler, il crie.
كتقول لي اياه ومن بعد انت ضحكتي وتخاصمنا وقالت لي الطبع ديالي خايب غالبني وهربت، ولكن جيت لعندك البارح باش تولي راجلي وباش نولي مراتك قبل. أه... Antigone عاوتاني قالت لي d'ailleurs je vais te dire je voulais être ta femme quand même parce que je t'aime comme cela moi très fort et que je vais te faire de la peine. Oh mon chéri pardon que jamais jamais je ne pourrai t'épouser. قالت لي ومن بعد الطريقة صحاتها غادي نقولها ليك وبغيت نولي مراتك حيت كنحبك زعما بزاف، ولكن اسمح لي عمري ما غادي نقدر نتزوج بك. زعما قالت لي عمري ما نقدر نتزوج. Aimant, tu me l'as juré, sors tout de suite sans rien dire. Si tu parles, si tu fais un seul pas vers moi, je me jette par cette fenêtre. دونك قالت لي هنا لك لا سير خرج بحالك زعما عاودتي si tu fais un seul pas vers moi إلا قربتي مني غادي نتلاح من النافذة. Je te le jure aimant, je te le jure sur la tête du petit garçon que nous avons eu tous les deux en rêve, du seul petit garçon que j'aurai jamais. Pas maintenant, pas vite. زعما قالت لي سير بسرعة. Tu sauras demain, tu sauras tout à l'heure. S'il te plaît, par aimant يعني كتطلبو كتقولي سير بحالك aimant, c'est tout ce que tu peux faire encore pour moi. Si tu m'aimes زعما هادشي راه زعما هادشي اللي تقدر دير من اجل ديالي الا كنتي كتبغيني. Voilà, c'est fini pour aimant Antigone. في الاخر قالت ما عناصة ها هو سالا كلشي بالنسبة لأيمون. دابا غنمشيو لا بروميير كيسيون في لا فاز نيميرو 1 هي étude de texte اللي 10 النقاط. compléter le tableau suivant. عندنا ان طابلو عطاو لينا وحنا غادي نكملوه. دونك لو طابلو فيه auteur, titre de l'œuvre, genre littéraire ou une autre œuvre du même auteur. هادو هو لي كيسيون اللي كتعطى على لي زانفورماسيون sur l'œuvre ou les informations sur l'auteur. أول حاجة l'auteur c'est Jean Anouilh, titre de l'œuvre Antigone, genre littéraire tragédie moderne, ou une autre œuvre du même auteur نقدروا ناخدو Le voyageur sans bagage. نقدروا ديروا شي حاجة أخرى ممكن. Donc deuxième question, d'après votre lecture de l'œuvre, A. Quelle décision Antigone a-t-elle prise concernant le cadavre de Polynice? شنو هو القرار اللي خدات أنتيغون يعني concernant هذاك الكادافر الجثة ديال خوها بولينيس. Donc Antigone a décidé d'enterrer le corps de son frère Polynice malgré l'interdiction de Créon, ou malgré la loi de Créon. B. Aimant est-il au courant de ces décisions? يعني واش عارف هو هاد لا ديسيزيون نقولوا ولا مع هاد لا ديسيزيون. Non, Aimant n'est pas au courant de ces décisions. هاد لا كيسيون تعطاتنا ما كاينش جوستيفيكاسيون غير تسولنا واش وي ولا نو. دونك هنا دائما في لي ريبونس ديالنا ردوا البال. طلبوا منا جوستيفيكاسيون نعطيوها ما طلبوش منا ما نعطيوهاش. دونك هنا كيقول لك غير واش Aimant est-il au courant de cette décision là non. كتقول لي non, Aimant n'est pas au courant de cette décision. Numéro 3. A. Quel projet d'avenir Antigone évoque-t-elle avec Aimant? شنو هو لو بروجي ديال لافونير ديال المستقبل اللي دايره أنتيغون مع Aimant. دونك هنا Antigone évoque le mariage et la vie de famille avec Aimant. B. Justifiez votre réponse par un indice tiré du texte. Donc, on a dit que justifier, c'est un indice, yani une phrase. Donc, l'indice tiré du texte est je voulais être ta femme avant. 4. A. Antigone apprend à Aimant une mauvaise nouvelle, laquelle يعني Antigone قال Aimant واحد لا نوفيل يعني خبر خيب شنو هو. Donc Antigone annonce à Aimant qu'elle ne pourra jamais l'épouser. يعني Antigone كتأكد ليه وكتانونسي ليه بانها راه ما يمكنش ما غتزوج بيه جامي ما عمرها غتزوج بيه. علاش؟ لان عارفه راسها المصير ديالها لا مور وما تقدرش تزوج بيه. B. Comment Aimant réagit-il à l'annonce de cette nouvelle? كيفاش Aimant رد الفعل كي كان رد الفعل ديالو لهاد لانونس لهاد الشيء اللي قالت ليه Antigone.
aimant réagit avec tristesse et désespoir. يعني كان حزين وكان ما عجبوش الحال. هنا لاحظتوا راه لي ريبونس كيكونوا سامبل، يعني ما نطولوش بزاف والسؤال الجواب راه واضح باش كنعطي المصحح ها راني فاهم ها الجواب اللي خصو يكون. دونك 5 كيستيون. relevez 4 mots appartenant au champ lexical du mariage. عطينا الشون ليكسيكال ديال المارياج 4 ديال لي مو. اول حاجه عندنا épouse يعني فام، وفام، مارياج، ونص. النص راه هو الحفل ديال الزفاف، ملي كنقولوا الزفاف راه هو الحفل اللي كيكون ديال الزواج ديال النص. numéro 6. Qu'est-ce qu'Antigone menace-t-elle de faire si Aimant réagit؟ يعني باش هداتو هي إلا رياجا بقى تابعها باغي زعما يتزوج بها ونتشبت بها، شنو باش هداتو؟ دونك Antigone menace de se jeter par la fenêtre. قالت ليه إلا بغيتي سميتو غنطلع من الشرجم. كيسيون نيميرو 7. عندنا هنا ميتيب شوا، يعني تختاروا واحد الجواب. عطانا واحد لينونسي jamais jamais je ne pourrai t'épouser. هذه une phrase. La question هي 7A. La figure de style contenue dans cet énoncé est واش un oxymore ou une répétition ou une antiphrase. Recopiez la bonne réponse. Donc la réponse est géniale. Il s'agit d'une répétition. B. Quel en est l'effet recherché? شنو هو l'effet ديال هاد الفيغور de style. Donc la répétition insiste sur le désespoir et la certitude d'Antigone. هذا هو l'effet. يعني كتانسيستي على la certitude ديال Antigone و le désespoir، يعني فقد الامل ومتشبته بهذاك لو بروجي ديالها. Question numéro 8. Comment Antigone se sent-elle après le départ d'Aimant؟ كيفاش كانت كتحس après le départ d'Aimant. Donc après le départ d'Aimant, Antigone semble triste, désespérée et inquiète. كانت مقلقة وكانت حزينة وما عجبهاش الحال. دونك عندنا هنا لا كيسيون نيميرو 9 و 10 لا رديتو البال. سو سون دي كيسيون دو رياكسيون بيرسونيل، وهادشي راه كنت كنأكد لكم عليهم في لا فيديو، راه مهمين. كيبغيو لو بروف يشوف لا رياكسيون ديالك بيرسونيل، هي كتبين ليه واش انت فاهم ولا ما فاهم. Donc la première question, dans cette scène, Antigone abandonne son mariage pour réaliser son projet. Comment trouvez-vous sa décision? Répondez en 2 à 3 phrases. يعني هنا في هاد لا سين هادي أنتيغون ما بغاتش ابوندونات هذاك المارياج، الزواج ما بينها وبين إيمون، باش ترياليزي لو بروجي ديالها واللي هو انتيغي سون فخير بوليني. دونك كومون تروفيفو سا ديسيزيون؟ يعني كيفاش بانت لك هاد لا ديسيزيون ديال أنتيغون؟ نقدر نقول je trouve que la décision d'Antigone est discutable. D'un côté, elle est courageuse parce qu'elle défend ses principes يعني ولا ses convictions، يعني هي شجاعة لأنها كتدافع على les principes ديالها. Mais d'un autre côté, elle pense plus à son devoir qu'à son bonheur، يعني كتفكر بزاف في لو devoir ديالها وما كتفكرش في السعادة ديالها، et à celui de sa famille، يعني الأخ ديالها. Donc sa décision entraîne des conséquences tristes، يعني لا ديسيزيون ديالها راه كتجيب لي عواقب خايبة، وفعلا هاد العواقب كان منها الموت ديالها والموت ديال إيمون و إيريديس. كيسيون نيميرو 10. عاوتاني هنا عندنا رياكسيون بيرسونيل. Selon vous, dans cette scène, Antigone fait-elle preuve de confiance en soi ou d'entêtement؟ دونك هنا بالنسبة لك انت واش أنتيغون هادشي اللي كدير فيه دابا ولا هاد لو بروجي اللي واش ثقة في النفس كونفيونس اون سوا ولا اونتيتمون يعني راسها قاصح؟ دونك هنا غنشوفو لا ريبونس اللي عندنا. à mon avis Antigone fait preuve de confiance en soi parce qu'elle défend ses idées avec courage et détermination. En effet, elle reste fidèle à ses principes malgré les dangers et les conséquences de ses actes. Donc, Antigone montre une forte personnalité. يعني عندها شخصية قوية. هنا كنا à mon avis Antigone fait preuve de confiance en soi، يعني أنا الثقة في النفس عندها هادي
لأنها كتدافع باسكيل ديفون سيزي ديال الأفكار ديالها افيك كوراج يعني بشجاعة و ديتيرميناسيون. اون افي il reste fidèle يعني مخلصة هي لي برانسيب و لي كونفيكسيون ديالها مالغري لي دونجي مالغري الأخطار و لي كونسيكونس ديال هاد لي زاكت ديال اللي كدير هي. دونك أنتيغون مونطخ اون فورت بيرسوناليتي يعني هنا إلا كنتي بوغ راه غدير هاد لارغيومون. إلا كنتي كونتخ تقدر دير ان اوتر ارغيومون مثلا تقدر تقول ا مون افي انتيغون في بروف دو تقدر تقول العكس ا مون افي انتيغون في بروف دونتيتمون وتعطي سميتو لي زارغيومون ديالك. هنا غنمشيو لا برودكسيون ايكريت. عندنا لو سوجي دو نو جور بوكو دو جون tout comme Antigone, prennent des décisions difficiles. mariage ولا divorce ولا études ولا emploi ولا immigration كيهاجروا ولا هادي يعني كياخدوا قرارات إما في الزواج ولا في الطلاق ولا في الدراسة sans consulter les adultes بلا ما يعاودوا يسولوا الناس اللي كبار في العمر. Les jeunes ont-ils raison de prendre seuls leurs décisions ou doivent-ils consulter des adultes؟ ملي كيكون عندنا واش هادي او واحد حاجه اخرى راه حنا اوتوماتيكمون كنقولها بلان دياليكتيك يعني بلان تيز اونتي تيز واش وي او نو. واش هاد لي جون عندهم حق ياخذوا ديسيزيون بوحدهم ولا خاصهم ضروري يستشروا مع الناس اللي كبر منهم. لا كيسيون ديفلوبي فوتر بوين دو في en vous basant sur des arguments précis et des exemples clairs. يعني ديفلوبي هاد لو سوجي هذا وتعطينا لو بوين دو في ديالك تعطي دي زارغيمون يكونوا دقيقين و دي زيكزامبل. نعطيكم واحد يعني واحد ان اكزامبل دو برودكسيون ايكريت. بالنسبه للانترودكسيون de nos jours plusieurs jeunes préfèrent prendre leurs décisions seuls afin d'être indépendants. Cependant, d'autres pensent qu'il est nécessaire de consulter les adultes avant de décider. Alors, les jeunes doivent-ils décider seuls ou demander conseil aux adultes؟ هنا كنعطينا واحد définition le sujet ودوينا على l'importance ديالو ودوينا على la question problématique. نمشيو دابا لو développement. d'une part هنا من واحد لابار وكنقولو d'autre part يعني بحال thèse quantitative. نعاود بحال thèse antithèse. Donc les jeunes doivent parfois prendre leurs décisions seuls pour devenir responsables et avoir confiance en eux. En effet, l'indépendance aide le jeune à construire sa personnalité et à préparer son avenir. Par exemple, un élève peut choisir lui-même la filière qu'il aime pour réussir ses études. D'autre part, les adultes possèdent plus d'expérience et peuvent donner de bons conseils. Grâce à leur expérience dans la vie, ils aident les jeunes à éviter les erreurs et les mauvais choix. Par exemple, les parents peuvent guider leurs enfants dans les moments difficiles. هنا راك عطيتي لا تيز و لونتيتيز. دونك كاين الا لي جون خداو القرارات ديالهم راه كيكونوا ريسبونسابل وكيكونوا ثقين في روسهم. اون ايفي لانديبوندونس يعني الاستقلاليه كتساعد ايد لو جون ا كونستروير سا بيرسوناليتي يعني كتعاونو باش يبني الشخصيه ديالو et à préparer son avenir ويوجد المستقبل ديالو. Par exemple, un élève peut choisir lui-même la filière qu'il aime pour réussir ses études. Les adultes possèdent plus d'expérience يعني هنا راه ملي كنستشروا مع الكبار كيعطيونا لي كونساي كيعطيونا يكون عندهم دي زيكسبيريونس ديال لا في و les parents peuvent guider leurs enfants dans les moments difficiles. Conclusion. En conclusion, les jeunes ont besoin de liberté pour prendre leurs décisions, mais il est aussi important d'écouter les conseils des adultes. Donc, le dialogue entre les jeunes et les adultes reste la meilleure solution. في لا كونكليزيون كتكون سامبل ما كنعاودوش نزيدو شي ارغيوم ولا شي افكار جديده غير كنديرو ديك واحد الخلاصه كنديرو واحد الخلاصه وكنقولوا بان راه هاد ممكن ان الديالوج ما بين لي جون لي زادولت كيبقى هو لا ميور سوليسيون باش لي جون يديفلوبيو البيرسوناليتي ديالهم ويديفلوبيو الحياة ديالهم. وكنتمنى لكم التوفيق ان شاء الله. سميتو ما تنساوش تابوناو
وما تنساوش انكم ديروا جيم، راه كنبذلوا معكم مجهود، وكنتمنوا التوفيق للجميع ان شاء الله، وتبارك الله عليكم.